ये मैं हूँ, ये मेरी बुहारी है और ये हमारी सफाई हो रही है। ये तू है, ये तेरी शक्ल पे लानत है, ये तेरी बुहारी की तीलियों पे लानत है, ये तेरे वात चिबे पे लानत है, ये तेरी काम चोरी पे लानत है और ये मेरे पे भी लानत है कि तुझ जैसी टुच्ची को अपनी बहू बना कर ले आई मैं। ٻيو نه ته ڇا ادي، اها ته توکي به خبر آهي ته ادو گلاند جيستائين جيئرو هوندو هو ته انهي گهر مون اسان ڪڏهن جهرڪي جو آواز به نه ٻڌوسي. هاڻي ته ٻڌئون ٿا ته سڄو ڏينهن ٽيپ تي اها انڊيا جا گانا ٿي هلائي اڌ رات تائين. وري انهي تي چون ٿيون ته ڊانس ٿيون ڪن. اها ڊيسپي ۽ نڻان ڍيٻري، ڍيٻري کي به پاڻ جهڙو ڪري ڇڏيو اٿئي. سڄي رات اڌ رات تائين تيز آواز ۾ انڊين گانن تي ڊانس ٿيون ڪرن. قهر ڪو پئين. اما چپو کي ڏسين ٿي نه. ستئين پٽ جيل ۾، اسان ماڻهو ريل ۾. چپو چار مانيون کائي، هڪڙي چپ ۾ لڪائي، هڪڙي ڪن ۾ لڪائي. نڪي ڪار گهري ٿي، نڪي بنگلو گهري ٿي، مان واري اولاد رڳو پادر پادر ڪري ٿي. اهو به ٻڌائي ٿي چٿي رکنديسانء چٿي. نڙي تي نه اڏينديسانء. اهو ته مان ڌارين سان دهمانو ڪندي آن. اڄڪلهه ڪير ٿو ڪنهن کي پنهنجي سڄي زندگاني ويهاري ۽ کارائي. ماسي نوري سڀ ۾ پوري. بيغرت ڳالهائين ڇا ٿو، وڏي آ توکون، ڪجهه حياء سک. هيء ماسي ريڊيو پاڪستان آ، هن وٽ سڄي الڪ ملڪ جون خبرون هونديون آهن. مائي پٽ پليو ٿي ڪن سان پليو ٿي، صفا ڪو بي وڙو آ. ادي نڪ نه ٿس ڇا ڪيانس، تون دل نه لاء، پيء کان به نه مڙندو آ. موران کي ڀينڊاڻيء چئي، الله جنت ۾ جاء ڏي مرحوم چاچي وسائي کي وڏو چيڙائيندو هوس. هن ويچاري جي پڇاڙي هي پيٽ خراب رهندو هوس. هن ڪو آواز ٻڌس گهٽي ۾. پوء ته چاچي جي ڪنڍ ڊينڊو لائي ڏنئي، جاٿي ڏسيس اتي وڃي چيڙائي اچيس. چاچي مرحوم کي جاٿي ڏسئي وات سان ٽون ٽون ڪري ڀڄي وڃئي. ايڏو بيغرت ٿي.